کچاریاں توں اللہ انہاں کوں امان عطا فرماوے۔ اللہ اپݨے فضل والا ساریاں دے نال معاملہ فرماوے۔ عزیزان گرامی قدر، ایصال ثواب دے حوالے دے نال جمع ہے، ایصال ثواب دا پروگرام ہے۔ جس طرح کہ تہانوں معلوم ہے کہ نہایت ہی نوجوان، خوبصورت، حسین، جمیل بچہ محمد آصف جنجوعہ، بھائی محمد قاسم دا صاحبزادہ جو دنیا فانی توں کوچ کر چکا ہے، رخصت ہو چکا ہے، اللہ نوں پیارا ہو چکا ہے، انہاں دے ایصال ثواب واسطے پروگرام بݨایا ڳیا ہے، دعائے مغفرت دا اہتمام کیتا ڳیا ہے، کیونکہ مرݨ والا عاقل وی ہئی، بالغ وی ہئی، اوندے واسطے مغفرت دی دعا کرݨا، اے نہیں کہ بس اڄ کرݨا، نہ، جݙاں تک ساہواں وچ ساہ ہوندے، اوندے واسطے اوکوں دعاواں دی لوڑ راہسی، اوکوں دعاواں دی تھوڑ راہسی۔ دعا منگدے رہوائے، اے نہیں کہ بس قل خوانی تھی ڳئی ہے، جان چھٹ ڳئی ہے۔ نہ، جے تک جیسو، دعا منگدے رہسو۔ اللہ ایں ساݙے بھائی دی مغفرت فرما ݙے، اللہ ایں بھائی دی بخشش فرماوے، اللہ پاک بھائی آصف دی قبر نوں منور فرماوے، روشن فرماوے، قبر نوں تا حد نگاہ وسیع و عریض فرماوے تے کروٹ کروٹ دے اتے جنت نصیب فرماوے۔ بغیر حساباں کتاباں دے جنت الفردوس دے اندر گھر عطا فرماوے۔ مرحوم جوانی دے اندر ڳیا ہے، جوانی دی موت ہے، جوانی دی موت بیماری دے نال موت ہے، حادثاتی موت ہے۔ اللہ پاک مسلمان کوں بخار وی تھیوے، مسلمان دے سر اچ درد وی ہووے، مسلمان دے پیر اچ کنڈا لڳ ونڄے، بخار آ ونڄے، فرمایا جیویں خزاں دے اندر درخت توں پتے جھڑدن، درخت بالکل پتیاں توں پاک صاف تھی ویندے، ایویں فرمایا ایمان والا، اسلام والا، قرآن والا جیڑھے ویلے بیمار تھیندے، اوندے گناہ وی ایویں جھڑ ویندن۔ اوندے گناہ وی ایویں جھڑ ویندن۔ ایں واسطے اللہ پاک توں اے امید ہے کہ اللہ نے اس نوجوان دی بخشش فرما چھوڑی ہوسی، کیونکہ او رحیم اور کریم ہے، او مہربان رب ہے، او کریماں دا وی کریم ہے، او مہرباناں دا وی مہربان ہے۔ اس توں بڑا کوئی کریم نہیں، اس توں بڑا کوئی مہربان نہیں۔ او رب ذوالجلال ہے، او ہمیشہ توں ہے، ہمیشہ تک خدا ہے۔ اس توں پہلے خدا نہیں، اس توں بعد کوئی الہ نہیں، اس توں بعد کوئی مشکل کشا نہیں، کوئی وڳڑیاں بݨاوݨ والا نہیں۔ او واحد الہ ہے، او واحد مشکل کشا ہے، او واحد وڳڑیاں بݨاوݨ والا، واحد فریاداں سݨݨ والا۔ او کون ہے؟ او اللہ ہے۔ او کون ہے؟ بولو، او کون ہے؟ او اللہ ہے، او اللہ ہے، او اللہ ہے۔ جیڑھا شخص چاہندا ہے کہ میں کامیاب ہو جاواں، دنیا دے اندر کامیاب، آخرت وچ کامیاب، قبر وچ کامیاب، او اللہ کوں اپݨا الہ بݨاوے، اللہ کوں مشکل کشا بݨاوے، اللہ کولوں منگے، اللہ دے نال تعلق جوڑے۔ اللہ کوں فرمایا، اللہ نے فرمایا، میرے نال تعلق چاہندے ہو، میرے نال محبت چاہندے ہو، تو فرمایا، میرے محبوب دی تابعداری کرو۔ میرے محبوب دی تابعداری میری محبت دا ذریعہ بݨ سڳدی ہے۔ جیڑھا شخص میکوں اپݨا بݨاوݨا چاہندا ہے، او پہلے میرے محبوب دے دروازے تے آوے، میرے محبوب دی تابعداری کوں سجاوے، اپݨے چہرے دے اتے، اپݨے لباس دے اندر، اپݨے کردار دے اندر، اپݨی گفتار دے اندر آمنہ دا لال، صاحب حسن و جمال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت و صورت نوں اپناوے۔ مرݨ دی دیر ہے، کامیابی دی دیر نہ لڳسی۔ مرݨ دے اندر دیر لڳسی، لیکن کامیاب ہووݨ دے اندر جیڑھا بندہ آقا نامدار سرور کائنات دی سنت دے مطابق اپݨی زندگی گزار کے ڳیا ہے، او بندہ مرݨ دے اندر تاں دیر ہو سڳدی ہے، لیکن کامیابی دے اندر دیر نہیں ہو سڳدی۔ اے معاملہ فوتگی دا معاملہ ہے۔ اے بڑے غم والی محفل ہے، بڑے دکھ والی محفل ہے۔ انہاں توں پچھو جنہاں دا جوان ڳئے، انہاں توں پچھو جنہاں دی اکھ دا تارا ڳئے، جنہاں دا دلدار ڳئے، جنہاں دا پیارا سہارا ڳئے۔ او ٻچہ کتنا بڑا پیارا اپݨے ماں باپ واسطے، اپݨے ماں باپ واسطے کتنا دل نشین، اپݨے ماں باپ واسطے کتنا او پیارا تے لاݙلا ٻچہ اللہ نوں پیارا ہو ڳیا ہے، جیندا ٻچہ بھی یتیم ہو ڳیا ہے اور جیندی گھر والی بھی بیوہ ہو ڳئی ہے۔ بہت بڑا حادثہ ہے۔ مسلمان دا کم ہے کہ ہک دوسرے دے نال ہک دوسرے دا غم تقسیم کرے، ہک دوسرے دے دکھ دے وچ شامل ہووے، ہک دوسرے دا دکھ درد ونڈاوݨ دی کوشش کرے۔ مسلمان دا کم ہے۔ جنازہ میت کہ ہک دوسرے دا اساں خیال رکھوں۔ بہرحال میرا بھائیا، بزرگاں، دوستو، اللہ دا قرآن عظیم الشان فرمایا، کل نفس ذائقۃ الموت۔ فرمایا، ہر نفس نے موت دا پیالہ پیوݨا ہی پیوݨا ہے، چاہے کوئی امیر ہے، چاہے کوئی غریب ہے، چاہے کوئی وزیر ہے، مشیر ہے، گدی نشین ہے۔ فرمایا، موت توں نہیں بچ سڳدا، اے میرے اللہ دا فیصلہ ہے، اے رب العالمین دا فیصلہ ہے۔ ہاں، پوری کائنات دا اکیلا بادشاہ ہے، پوری کائنات دا اکیلا مالک اور فرمانروا ہے۔ اللہ اکبر۔ او صاحب اقتدار بھی اوہی ہے، صاحب اختیار بھی اوہی ہے۔ ہاں میرے بھائیا، بزرگا، دوستا، اے موت والا فیصلہ اللہ دا فیصلہ ہے۔ اے تیرے ملک دے حکمراناں دا فیصلہ نہیں، تیرے ملک دے جاگیرداراں دا فیصلہ نہیں، جیڑھے یو ٹرن لے کے فیصلے بدلدے ہن۔ اے میرے اللہ دا فیصلہ ہے۔ دنیا تے بدل سڳدی ہے۔ لا تبدیل لکلمات اللہ۔ اللہ دے فیصلے نہیں بدل سڳدے۔ اللہ اپݨے پیاریاں دے اتے امتحان بھیجدا ہے، اللہ آزمائشاں بھیجدا ہے۔ اللہ نے قرآن دے اندر فرمایا، فرمایا، الف لام میم۔ أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون۔ اللہ پاک نے فرمایا، فرمایا، کیا تساں گمان کریندے وے، کیا تساں اے دل دے اندر ڳل رکھیندے وے کہ بندہ صرف کلمہ پڑھݨ نال، اتنا آکھݨ نال کہ میں ایمان لے آیا ہاں، او کامیاب ہو ویسی اور آزمایا نہ ویسی؟ فرمایا، اللہ دا قانون اے نہیں ہے۔ فرمایا، جیڑھا ایمان گھن کے آسی، جیڑھا اسلام دے اتے آسی، فرمایا، وهم لا يفتنون۔ اے ہو نہیں سڳدا کہ اوکوں آزمائشاں دے وچ نہ ڈالیا ونڄے۔ اے بھائی محمد قاسم واسطے بڑی آزمائش ہے۔ جیندا جوان بچہ چلا ڳیا، جگہ اوہا جلدی ہے جتھاں بھا ٻلدی ہے۔ ہاں، کسے دے بچے مر جاون تے خوشی نہ کریں، ہسیں نہ، ہسݨ دی کوشش وی نہ کریں۔ ہو سڳدا ہے تیرے گھر دے اندر وی ایسا واقعہ ہو ونڄے۔ اولاد دا غم انسان نوں ناقابل برداشت ہے، نبیاں نوں برداشت نہیں ہویا۔ نوح علیہ السلام دا بیٹا ہے، کنعان اوہدا نام ہے، وقت دا کافر ہے، بیٹا نبی دا ہے، غرق تھیوݨ دے قریب ہے، پر شفقت پدری جوش اچ آندی ہے۔ اللہ نے منع فرمایا، نوح، اونکوں ٻلہاویں کشتی دے اندر جیڑھا تیرا ہووے، جیڑھا میرا ہووے، جیڑھا میری وحدانیت دا قائل ہووے، تیری پیغمبری نوں تسلیم کردا ہووے، تیری نبوت دا اقراری ہووے، اوکوں ٻلہاویں، ٻئے بندے کوں نہ ٻلہاویں۔ حضرت نوح علیہ الصلوٰۃ والسلام، اولاد دی محبت ایسی ہے، فرمایا، اولاد نال گناہاں دے وی پیاری ہوندی ہے۔ بالکل ڈھلا مجمع ہے تہاݙا، نہ سبحان اللہ نہ الحمدللہ، انہاں کوں پتہ نہیں کیسے کھوائی نے تساں۔ جمعہ تھیندا رہندے ساݙی تاں، تاں نہیں تھیندا، تاں انہاں کوئی مسئلہ ہے۔ کتھاں جمعہ پڑھݨ ویندے رہندے؟ اللہ، جمعہ شروع کرو۔ مفتی نہیں اجازت ݙیندے؟ نہیں ݙیندے؟ آئے وقت بچدے نہیں۔ ہفتے توں بعد آپریشن ضروری ہے۔ جمعہ آندا ہیں واسطے آپریشن ضروری ہے۔ جی وسائل مسائل ہن ایویں۔ انہاں سبحان اللہ، انہاں الحمدللہ، انہاں اپݨا آپ میکوں پسینہ آ ڳیا، میں کہ میں ٻیٹھا کتھاں؟ آکھو نا سبحان اللہ۔ زور نال آکھو نا۔ نعت خوان میرے ڈاکٹر صاحب، ڈاکٹر عمران فرحت صاحب نے اتنی درد بھری اللہ اکبر، او نظم پڑھی ہے، حمد پڑھی ہے اس کہ میں آپ اتھاں ٻہہ کے میکوں ایہ تھیندا بیٹھا ہے، میں کہ اتنی دردناک آواز ہے، اتنی دردناک نظم ہے، تے لیکن نہ سبحان اللہ، نہ الحمدللہ، جیڑھے اتھاں آئے تاں ݙٹھے تے بالکل اتنا بڑا غم ہے، اتنا بڑا صدمہ ہے، میں ڄاݨدا، سمجھدا اس ڳل۔ لیکن سبحان اللہ، الحمدللہ دے نال انسان دی ترقی ہے۔ سبحان اللہ، الحمدللہ۔ اماں حلیمہ جس وقت میرے آقا نوں لے کے ڳئی ہے نا، تے 2 سالاں توں بعد اماں حلیمہ کوں خیال آئے کہ پتہ نہیں میرا لال ٻلیندا کیا ہے، میرا لال ٻلیندا کیا ہے۔ لوکاں دے ٻال ٻلیندن، آہدن، اماں، ابا، میݙا اے ٻچہ پتہ نہیں کیا ٻلیندے۔ جیڑھے ویلے سوہݨے نے اپݨی مٹھڑی زبان کھولی ہے نا، تے میرے نبی نے فرمایا، اللہ اکبر کبیرا، الحمدللہ کثیرا، سبحان اللہ بکرۃ و اصیلا۔ جس وقت آمنہ دے لال نے زبان کھولی ہے، سیدہ حلیمہ فرماندیاں نے، میں حیران رہ ڳئی ڈاکٹر صاحب، کہ اے کیویں دا ٻچہ ہے جیڑھا پہلی ٻولی تے آکھدا ہے، اللہ اکبر کبیرا، الحمدللہ کثیرا، سبحان اللہ بکرۃ و اصیلا۔ 100 دفعہ روزانہ پڑھیا کر، 100 دفعہ روزانہ پڑھیا کر، خاتمہ ایمان تے ہووے گا۔ 1000 مرتبہ روزانہ اس تاجدار مدینہ دے اتے درود پڑھیا کر، خاتمہ ایمان تے ہووے گا۔ ہاں، 1200 دفعہ استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ گارنٹی دے نال آکھدا پیاں، روزانہ 1200 دفعہ پڑھیا کر، اللہ اکبر، مرݨ دی دیر ہووے گی، کامیابی چ دیر نہ لڳسی۔ میں عرض کریندا پیا ہمی، حضرت نوح کوں شفقت پتری آئی ہے، آکھیس، یا اللہ، یا اللہ، مہربانی فرما، میݙا پتر مردا پئے، میݙا پتر غرق تھیندا پئے، ایکوں بچا۔ اللہ نے فرمایا، یا نوح، اے تیرا پتر نہیں ہے، انہ لیس من اہلک، انہ عمل غیر صالح۔ شفقت پتری جوش اچ آئی ہے، اے اللہ، میرے ٻچے نوں بچا۔ اللہ نے فرمایا، تیری آل چوں وی کڈھ چھوڑیسے، تیری اولاد چوں کڈھ چھوڑیسے۔ کیوں؟ تیرے پیرے تے جو نہیں آیا، تیرا فرمانبردار بݨیا نہیں۔ نبی نوں وی اپݨی اولاد دی محبت تڑپاندی ہے، نبی نوں وی اپݨی اولاد دی محبت ستاندی ہے۔ حضرت یوسف علیہ السلام دے غم دے اندر حضرت یعقوب علیہ السلام روندے رہے نے، اتنا روئے نے، اتنا روئے نے، آپ دی بینائی چلی ڳئی ہے، آپ دی، اللہ اکبر، بینائی روانہ ہو ڳئی ہے۔ پتر دے فراق دے اندر، اولاد دے غم دے اندر، اولاد دا غم بڑا غم ہوندا ہے، اولاد دا دکھ بڑا دکھ ہوندا ہے۔ لیکن بشارت کنہاں واسطے ہے؟ بشارت فرمایا، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ بشارت کنہاں واسطے؟ فرمایا، وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ بشارت صبر کرݨ والیاں واسطے ہے۔ فرمایا، روایات دے اندر آندا ہے، روایات دے اندر آندا ہے۔ قاسم صاحب بیٹھے میرے سامݨے؟ جی، کتھاں بیٹھے؟ اڳاں میں تھوڑا اڳاں تھی آؤ، اڳاں تھی آؤ۔ روایات دے اندر آندا ہے، اللہ اکبر، تینوں صبر دی مرہم تے پٹی کر کے جاواں، تاکہ توں اپݨی اولاد دا غم بھل ونڄیں۔ اللہ تیکوں صبر دا دامن پکڑݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تیکوں صابرین دے وچوں بݨاوے۔ حضرت، اللہ اکبر، اللہ اکبر، کیڑھی ڳالھ کردا بیٹھا؟ وبشر الصابرین۔ روایات دے اندر آندا ہے، حدیث پاک دے اندر آندا ہے، جس دا ٻچی ٻچہ فوت ہو جاوے، او صبر کر گھنے۔ اللہ اعلان فرمیندے، اندر فٹافٹ اعلیٰ قسم دا گھر تیار ہو ویندا ہے، اعلیٰ قسم دا بنگلہ جیڑھا تیرے ایم پی اے تے ایم این اے کولوں میسر نہیں ہے۔ ہاں، تیرے وزیراں تے مشیراں واسطے وی او آسان نہیں ہے، اونوں کوئی بݨا نہیں سڳدا۔ ایسا محل ہے، ایسا بنگلہ ہے، ایسی کوٹھی ہے، تیار تھی ویندے، فرشتے عرض کریندن، یا باری تعالیٰ، محل تیار ہے، بنگلہ تیار ہے، کوٹھی تیار ہے۔ فرمایا، ایندا ناں کیا رکھݨا ہے؟ مولانا فرمایا، ایندا ناں بیت الحمد رکھیا جاوے۔ اے پروردگار، نام بھی رکھیا ڳیا ہے، نام بھی کلیئر ہو ڳیا ہے۔ ہݨ ݙساؤ تاں سہی، محل ہے، کوٹھی ہے، بنگلہ، اے بݨوایا کیندے واسطے ہیوے؟ اللہ پاک فرمیندن، میرے فرشتیو، دنیا دے اتے ہک میرا بندہ ہے، اودا ٻچہ میں واپس لے لیا ہے، اودے ٻچے کوں موت دا پیالہ پلا چھوڑیا ہے، اودے ٻچے کوں موت آ ڳئی ہے، پر میرے بندے نے فرش دے اتے کھڑے ہو کے آکھیا، انا للہ و انا الیہ راجعون۔ میرے بندے نے صبر دا اعلان کیتا ہے۔ میرے بندے نے میری رضا دے اتے راضی ہو ڳیا ہے۔ میرا بندہ میرے فیصلے نوں تسلیم کر کے بیٹھا ہویا ہے۔ اس واسطے محل اودے واسطے۔ میرے آقا تے تیرے آقا محمد عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، او دنیا والو، جݙاں تہاݙے اتے غم آون، مصیبتاں آون، تہاݙے پیارے چلے ونڄن، فرمایا، میں محمد دیاں غماں کوں یاد کرائے، میں محمد دیاں آزمائشاں کوں یاد کرائے۔ میں دنیا تے نہ آیا ہامی، میرا ابا پہلے فوت ہو ڳیا۔ میں دنیا تے آیا ہامی، اڄاں 6 سال دا ہامی، اماں کولوں 1 سال تھی ڳیا ہے، روندا پیا ہامی۔ اللہ اکبر کبیرا، 6 سال دا ہامی، 6 سال دے اندر، اللہ اکبر، میری ماں دنیا توں چلی ڳئی ہے۔ ہاں، جیڑھے ویلے تہاݙا کوئی اپݨا فوت ہو ونڄے، ماں باپ فوت ہو ونڄے، فرمایا، میریاں غماں کوں یاد کر گھدا کرو، میریاں آزمائشاں کوں یاد کر گھدا کرو۔ حضور نے فرمایا، میکوں یاد کیتا کرو، یعنی آوݨ والیاں مصیبتاں کوں۔ آقا نے فرمایا، جتنے نبی آئے، جتنے پیغمبر آئے، رسول آئے، کہیں نبی کوں اتنا نہیں آزمایا ڳیا جتنا محمد کریم نوں آزمایا ڳیا، امتحاناں دے وچ پا ݙتا ڳیا۔ ہاں میرے بھائیا، بزرگا، دوستا، اصحاب پیغمبر دے واقعات تیرے سامݨے نے۔ آل رسول کرب و بلا دے اندر، اللہ اکبر، امام حسین، میرا مقتدا، میرا پیشوا، میرا رہبر، میرا رہنما، آپ دا جوان ٻچہ سیدنا علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو ڳئے نے۔ حضرت امام پاک نے حضرت علی اکبر دا لاشہ اٹھا کے خیمے دے اندر رکھیا، لیکن میرے امام نے، میرے امام نے چیخ و پکار نہیں فرمائی۔ امام نے صبر دا دامن نہیں چھوڑیا۔ علی اصغر معصوم شہید ہو ڳیا۔ میرے نبی دے 72 تن، میرے نبی دی آل تے اولاد ذبح ہو ڳئی ہے۔ پر میرے، اللہ اکبر، حسین نے صبر دا دامن نہیں چھوڑا۔ میرے نبی دیاں دھیاں خیمے دے اندر بیٹھ کے اللہ دا قرآن پڑھدیاں رہیاں نے، اپݨیاں وارثاں دیاں لاشاں ݙیہدیاں رہیاں نے، انہاں دی خیمے توں ٻاہر آواز نہیں آئی۔ او وی صابرہ تے شاکرہ بݨ کے رہیاں نے۔ اس واسطے تیرے میرے واسطے حکم ہے، تیرے میرے واسطے حکم ہے کہ صبر دا دامن نہ چھوڑیں، صبر دا دامن نہ چھوڑیں، اللہ دی رضا دے اتے راضی ہو ونڄیں۔ ایں وجہ توں جیڑھے ویلے توں اللہ دی رضا دا اعلان کریسیں، صبر دا دامن پکڑیسیں، اللہ اکبر، توں صبر دا دامن پکڑیسیں، اللہ ایندی وجہ توں دنیا تے بھی عزت عطا کریسی، قبر وچ بھی عزت عطا کریسی، حشر وچ بھی عزت تینوں عطا کریسی۔ میرے بھائیا، بزرگا، دوستا، اللہ اکبر، حضرت ایوب علیہ الصلوٰۃ والسلام دے اتے بڑے امتحان آئے، ہزاراں ڳاواں مر ڳئے، مولانا اسحاق صاحب، ہزاراں اٹھ مر ڳئے، ہزاراں دی تعداد دے اندر ٻکریاں دے ریوڑ مر ڳئے۔ ݙساواں معلم دے کولوں قرآن پڑھا، اللہ اکبر، اوں ویلے دی کتاب پڑھدے پئے ہن، دین دا علم حاصل پئے کریندے ہن۔ چھت ڈھٹھی ہے، ٻچے دب کے مر ڳئے۔ کہیں ݙسایا ایوب علیہ السلام کوں، یا ایوب، تہاݙے ٻچے شہید ہو ڳئے۔ حضرت ایوب علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا ہے، الحمد للہ رب العالمین۔ اللہ دے نبیاں، اللہ دے پیغمبراں تے رسولاں دے اتے وی آزمائشاں آئن، امتحان آئن۔ اڄ جنجوعہ برادری پریشان ہے، ساݙے واسطے بڑا امتحان ہے، واقعی تہاݙے واسطے بڑا امتحان ہے، بڑی آزمائش ہے، لیکن آزمائش تاں انہاں لوکاں واسطے ہئی جس وقت آمنہ دے لال نے دنیا توں برقع وٹایا، میرا نبی دنیا توں رخصت ہو ڳیا۔ ہک صحابی مدینے توں ٻاہر ٻکریاں چرا رہیا ہے، بتاوݨ والے نے بتایا، اے صحابی، جنہاں دا کلمہ پڑھدا ہاویں، اللہ اکبر، جنہاں کوں ݙیکھ ݙیکھ جیندا ہاویں، اڄ او کفن پا چکن۔ اللہ اکبر، اے صحابی دوڑدا ہے، دوڑدا دوڑدا مدینے دے قریب آ کے اکھیں دے اتے ہتھ رکھیندے، آہدے، یا اللہ، انہاں اکھیاں دے نال تیرا محبوب ݙیہدا ہامی، انہاں اکھیاں دے نال تیرے محبوب دیاں واللیل دیاں زلفاں ݙیہدا ہامی، انہاں اکھیاں دے نال تیرے محبوب دا والضحیٰ دا مکھڑا ݙیہدا ہامی، الم نشرح دا سینہ ݙیہدا ہامی۔ اڄ او محبوب دنیا تے نہیں رہیا، سوہݨیا، میکوں اکھاں دی ہݨ لوڑ، مینوں ہݨ اکھاں دی لوڑ کوئی نہیں، اکھاں واپس گھن گھن۔ ہاں، روایات دے اندر آندا ہے، اے صحابی نابینا ہو ڳیا، انہیں اللہ نال عہد تے وعدہ کر گھدا، آکھیا، یا اللہ، اکھیں اوں ویلے ݙیویں میدان محشر دے اندر، جیڑھے ویلے تیرا محبوب میرے سامݨے ہووے۔ صحابہ دے اتے غم دے پہاڑ آ ٹٹن۔ اللہ اکبر۔ سیدہ زہرا فرماندیاں نے، اللہ اکبر، خاتون جنت فرماندیاں نے، میرے نبی دی سب توں نکی دھی، لاݙلی دھی، جیندے بارے میرے نبی نے فرمایا، الفاطمۃ بضعۃ منی، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، میرا جگر گوشہ ہے۔ سیدہ فرماندیاں نے، جس وقت میرا ابا حضور دنیا توں ڳیا، ساݙے اتے غماں دے پہاڑ آ ٹٹے نے۔ فرماندیاں نے، صبت علی مصائب لو انہا صبت علی الایام صرن لیالیا۔ سیدہ فرماندیاں نے، غم اگر دناں دے اتے آندے تے دن راتاں دے اندر بدل جاندا ہے۔ اتنا بڑا حادثہ ہے، اتنا بڑا غم ہے، اتنا بڑا دکھ پہنچیا ہے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جیسا بہادر انسان، اللہ اکبر، نبی دے انتقال دی خبر، نبی دی رخصتی دی خبر سݨ کے حواس باختہ ہو ڳئے نے، ہوش کھو بیٹھے نے۔ آکھدے نے، خبردار، کسے نے آکھیا کہ آمنہ دا لال دنیا توں چلے ڳئے نے، عمر دا سر قلم کر ݙے گا۔ بلال اذان پڑھدیاں پڑھدیاں، اشہد ان محمدا رسول اللہ تے پہنچیا، ویکھیا آمنہ دا لال نہیں نظر آیا۔ بلال بے ہوش ہو کے گر ڳیا، بے ہوش ہو کے زمین دے اتے ڈھٹھا۔ اللہ اکبر، کھڑا کر کے اذان مکمل کرائی ڳئی۔ بلال نے نبی دی جدائی توں بعد بلال نے مدینہ چھوڑ ݙتا، دمشق محاذ دے اتے چلا ڳیا۔ اللہ اکبر، سال توں بعد میرے نبی دا دیدار ہو ڳیا۔ اللہ کرے تہانوں وی نصیب ہووے۔ سبحان اللہ آکھو چا اچی آواز۔ ارے بات بنے نا، سبحان اللہ اچی آواز نال آکھو چا۔ الحمدللہ آکھو چا۔ اللہ اکبر آکھو چا۔ تاکہ مرݨ توں بعد تہاکوں انعام تاں ملے۔ حضرت بلال دمشق چلا ڳیا، علاقہ چھوڑ ڳیا، وطن چھوڑ ڳیا۔ سال توں بعد دیدار مصطفیٰ ہو ڳیا۔ اللہ کرے مینوں وی نصیب ہو جائے، اللہ کرے تہانوں وی نصیب ہو جائے۔ میرے اکابرین نوں وی رات نوں، اڄ رات نصیب ہو جائے۔ بلال نوں خواب دے اندر آمنہ دے لال دا دیدار ہو ڳیا۔ میرے آقا، میرے مولا نے فرمایا، بلال، کیا غضب ہے، کیا ظلم ہے، اوں ویلے نہ چھوڑ کے ڳیا ہاویں، جیڑھے ویلے مسجد نبوی دے دروازے دے اتے ڈھا لڳائے۔ اڳے مسجد نبوی دے اندر امام حسن تے امام حسین تہجد دا ویلا ہے، اللہ دا قرآن پڑھدے ٻیٹھن۔ اے اللہ دا قرآن پڑھیا، ایندی زیارت کیتی کر، قبر دے نال ویسی آ۔ تیݙے پتر اتھائیں رہ ویسن، تیݙیاں کوٹھیاں کاراں اتھائیں رہ ویسن، تیݙے مربعے اتھائیں پئے رہسن، لوک وڑسن مرسن، لیکن اے قرآن تیݙے نال ہوسی آ۔ اے قرآن نال ہوسی آ۔ اے نماز جیڑھی سویرے دی نیوی نصیب تھئی، اے سویرے آلی نماز تیݙے نال ہوسی آ، اے سفارشی بݨ ویسی آ۔ فرمایا، اللہ اکبر، اے نماز سفارش کریسی، قرآن سفارش کریسی، اے دنیا دا مال دنیا تے رہ ویسی آ۔ ابا، اللہ دا قرآن پڑھیا کر، اتنی بڑی رات تھیندی ہے، رات کوں تہجد پڑھیا کر، صبح دی نماز جماعت نال پڑھیا کر۔ صبح دی نماز جماعت نال پڑھدے نہیں، آہدن رزق دی برکت کائنی۔ سویرے سویرے نماز توں بعد رزق تقسیم تھیندا پیا ہوندا ہے۔ اللہ اکبر، فرشتے تقسیم کریندے ٻیٹھے ہوندن، لیکن اے نامراد ستا پیا ہوندا ہے، نامراد ستا پیا ہوندا ہے۔ دکان تے 9 وڄے، 10 وڄے اٹھدا ہے، دکان تے ویندے آہدے برکت کائنی، وکری کائنی، گاہک کائنی، کتھوں آون، نماز تاں پڑھی کائنی تے سویرے دی نماز تاں تیکوں نصیب تھئی نہیں۔ انہاں تاں نماز دے وچ سر کٹا چھوڑن۔ اللہ اکبر، سر قلم ہو ڳئے۔ انہاں نماز نہیں چھوڑی، تیکوں نصیب نہیں تھئی۔ حضرت امام حسین، امام حسن مسجد نبوی دے اندر تشریف فرما ہن۔ حضرت بلال نوں ݙٹھے نے، دوڑ کے آئے، چاچے کوں سینے نال لائے نے۔ فرمایا، چاچا، او ہمارے چچا بلال، کیا ظلم کیتا ای، ساکوں چھوڑ ڳیا ہاویں، نانا چھوڑ ڳیا ہئی، توں وی چھوڑ ڳیا ہاویں۔ اڄ ساکوں نانے دے ویلے دی اذان سݨا۔ حضرت بلال آہدے، میں اذان نہ پڑھ سڳدا جݙاں تک آمنہ دا لال میرے سامݨے نہ ہووے۔ اس واسطے، لیکن میں شہزادیاں دی فرمائش نہ ٹال سڳدا۔ سارے صحابہ انہاں شہزادیاں دی قدر کریندے ہن، عزت اور احترام کریندے ہن۔ بلال نے اذان شروع کیتی ہے۔ مدینے دے وچوں ٻڈھے مرد، چھوٹے بڑے، مرد عورت دوڑ کے مسجد نبوی دی طرف آئن کہ مؤذن آ ڳیا ہے، شاید امام بھی واپس آ ڳیا ہووے۔ میرے بھائیا، بزرگا، دوستا، اپݨیاں دا غم بڑا ݙونگھا ہوندا ہے، اپݨیاں دا غم بڑا دردناک ہوندا ہے۔ اللہ کسے نوں اے غم نہ ݙیوے۔ کہیں دے جوان ٻچے نہ شہید تھیون، کہیں دے جوان ٻچے موت دے منہ دے وچ نہ آ ونڄن۔ میرے بھائیا، بزرگا، دوستا، اے جوان دی موت جیڑھی ہے، بندے نوں، ٻڈھڑے پیو ماء نوں ہمیشہ واسطے روندا چھوڑ کے ویندی ہے۔ میرے بھائیا، اے موت والا فیصلہ اللہ دا فیصلہ ہے۔ او چاہوے تے جوانی دے اندر موت ݙے ݙیوے، او چاہوے تے بچپن دے اندر موت ݙے ݙیوے، او چاہوے تاں ٻڈھاپے دے اندر موت ݙے ݙیوے۔ فرمایا، أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة۔ اللہ دا قرآن عظیم الشان فرمایا، بڑیاں بڑیاں کوٹاں دے اندر، بڑیاں بڑیاں برجاں دے اندر وی بند ہو جاویں نا، تاں وی موت توں نہیں بچ سڳدا۔ موت توں نہیں بچ سڳدا۔ اس واسطے میرے آقا، میرے مولا جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، آقا نے فرمایا، عقل مند آدمی، زیرک آدمی، ہوشیار آدمی، دانا آدمی، سیاݨا آدمی او بندہ ہوندا ہے جیڑھا بندہ موت توں پہلے موت دی تیاری کرے، موت توں پہلے موت دی تیاری کرے۔ موت دی تیاری ایویں ہے کہ سویرے دی نماز اٹھ کے جماعت نال پڑھیا کر۔ عشاء دی نماز 7 وڄے تھیندی ہے، سویرے دی نماز 6، 6:15 وڄے تھیندی پئی، کتنی بڑی رات ہے۔ ظہر دی نماز جماعت نال پڑھیا کر، عصر دی نماز جماعت نال پڑھیا کر، مغرب عشاء نماز جماعت نال پڑھیا کر، تاکہ دنیا توں جاویں تے تیرے پچھوں وارث روندے پئے ہوون، لیکن توں کھلدا ویندا پیا ہوویں۔ جیڑھا بندہ دنیا دے اتے اللہ اور اس دے رسول دا حق ادا کر کے ویندے، دنیا دے اتے اللہ اور اس دے رسول نوں راضی کر کے ویندے، اللہ پاک اوکوں کلمہ نصیب فرما چھوڑے۔ اللہ توں دعا کرینا، اللہ مرحوم دی بخشش فرماوے، اللہ مرحوم دی مغفرت فرماوے، اللہ مرحوم دے درجیاں نوں بلند فرما کے جنت دے اندر اعلیٰ درجے نصیب فرماوے۔ ایں ٻڈھڑے پیو کوں، روندے ہوئے پیو کوں اللہ پاک ایکوں صبر عطا فرما ݙیوے۔ ایں آصف دیاں بھیݨاں کوں، بھائیاں کوں وی اللہ پاک صبر جمیل دے اتے اجر عظیم عطا فرماوے۔ آوݨ والے تمام مہماناں کوں اللہ قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ اللہ اساں ساریاں دے گناہاں کوں معاف فرماوے، ساریاں دعاواں کوں قبول فرماوے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ میرے ہݨ ساتھ آئے نے، میں انہاں دے ماشاءاللہ میرے سفر وی نال کیتے نے، ڈاکٹر محمد عمران فرحت صاحب ماشاءاللہ بہت اچھے نعت گو شاعر ہن، مشاعرے بھی بہت بڑے بڑے پڑھدے نے، ایک ملک دے اندر ایک نام ہے، اللہ نے بڑا عزت، بڑا مقام عطا فرمائے۔ تمام احباب جو ہے انہاں دی نذر۔ بعد انشاءاللہ دعا ہوسی، دعا توں بعد اجازت ہوسی۔ لیکن ہݨ حوصلہ افزائی وی کریسو تے سبحان اللہ الحمدللہ وی آکھسو، لیکن تہاݙی سستی ٻہوں ہے۔ مولانا صاحب کوں میں آکھساں کہ مفتیان کرام کولوں ولا مسئلہ پچھ کے جمعے دا اہتمام کیتا ونڄے، پچھیا ونڄے، مفتیان کرام اگر اجازت ݙے ݙیون تے جمعہ شروع تھیوے تاکہ ستا ہویا مجمع جاڳ جاوے۔ آکھو سبحان اللہ۔